شما حواله ایشا حواله آزاد شلیک میوان کردستان عراقی 100 دلار کرد یاری مخصوص سلامتینیا سرمنی گواندی سلامتینیا سر همه ایران چیز شمسینا بشه که خوش شدم خاله ایزاد شلیک میوان کردستان عراقی بشه که خوش شدم آزاد دلال. باشو حواله ایشا حواله یونس شریک باش 100 میلیون دیاری مخصوص سلامتی نا خیراتنا هشیار شد دوران کین دوغان خیر بین سرچوان و کسرا بشی. حواله شما وانا تکی بجه که خوش شداوی 500 میلیون دیاری کربت اندر آتیل دا مخصوص سلامتی ناستر رو بده گوندی بجه که خوش شداوی حواله وانا تکی یالا. حواله ایشا حواله زینارینا بجه که خوش شدابی 100 میلیون دیاری مخصوص سلامتینا هوای ارخانا شید خو سر من گوانده زبان سوستر چوا بجه که خوش شدابی. شما شما حواله ایشا حواله حقا شندیل. Û hevala Zuleyha Çelîk. Setmenî kirin diyarî mest û selametînya Sermenî Guandî. Xêratina tevaya arkadaşê xwe bi cîkê xwe şedabî. Lo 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 Mehmedo herê xerem şîkêrêyo Baday babêo herê xerem şîkêrêyo Lo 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 Mehmedo her xerem şîkêrêyo Baday babêo her xerem şîkêrêyo Serçop şekê were serçopî Şerganda xwe rawestîne serçopî.